سلام طانا يبصحكم زي خبركم تخاتلتنا أنا ساعات زبلنا يوم حابريتا تاتحينا لكم مزينا لنا فلما قن شانالنا شير لايك سبسكرايب بمقبار حابيركم ناخذ صنحون حساباتكم كتكافلونا نهبتهتنا نلابهم كوميشن مصنعات جنوسايد تግራይ ከካይዶ ዝጸንሐ መጽናዕትን ዳህሳሳትን ህዝብ ዓለም ዕላው ከም ዝገብር አፍሊጦም سقومت معراب تقراي سعيمو بالصقنا نحوحات ناين الدرادر ملئخت خامز حلفة تسامعهم زبلون كالوتنا اللونا حزد ما ناب زرزروم كوميشن مصنعات الجنوسايد تግራይ ከካይዶ ጸንሐ መጽናዕትን ዳህሳስን ህዝብ ዓለም ዕላው ከም ዝገብር አፍሊጦም እቲ ኮሚሽን ነዝዘፍለጠ ተማሊን ጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺኦም ኮሚሽን መጽናዕት ጀኖሳይድ ትግራይ ቀደም ክብል ኣብ ማሕበረ ቁጠባዊ ዘድሃበ ዝተፈላለዩ ጸብጻባትን ኬዛትን ናብ ትካላት ክልእኽ ከም ጸንሐ ኮሚሽነር እቲ ኮሚሽን የማነ ዘርአይ ሓቢሮም እቲ ሕዚ ዝወጽ ዘሎ ጸብጻብ ን3 ዓመታት ክስነድን ድሰስን ዝጸንሐም ኣብ 6 ዓውድታት ማለት እውን ኣብ ማሕበራታዊ መሰረተ ልምዓት ሃፍቲ ተፈጥሮን ከባብን ቁጠባ ጸታው መጥቃዕትን መንግስታውን ዘድሃቡ 22 ጸብጻባት ብቋንቋ እንግሊዝኛ ንመላእ ህዝቢ ዓለም ዕላው ከም ዝግበር ኮሚሽነር የማነ ዘርአይ ተዛሪቦም ኣብ ጸታው መጥቃዕት ብዝተገበሩ ሰፋሕቲ መጽናዕታት ህዝቢ ትግራይ ገበን ኩናት ገበን ሰብኣውነትን ጀኖሳይድን ከም ዝተፈጸመ ንምርጋጽ ከም ዝተኻኣለ ኮሚሽነር የማነ ሓቢሮም ኮሚሽነር የማነ ዘርአይ ካብዚ ብተወሳኺ ቀድሚ 2 ኣዋርሕ ኣብ ተማዘባልቲ ዘድሃበ ጸብጻብ ዕላው ኮይኑ ከም ዝጸንሐን ኣብ ዝቕጽል 2 ኣዋርሕ ድማ ኣብ ሰብኣውነት ዝበጽሐ ዕንወት ዕላው ክግበር ኢሎም ገበን ጀኖሳይድ ካብ ኣብ ውሽጢ ትግራይን ተጋሩን ብተወሳኺ ካብ ትግራይ ወጻኢ ዝነብሩ ተጋሩ ብዙሕ ግፍዕታት ከም ዝበጽሐ መረዳሃት ከም ዝበጽሖን ብሰፊሑ ካጽንዖ ከም ዝደልን እውን ኣመላኺቶሎም ሕዚ እውን እቲ መጽናዕቲ ዳህሳስን ገና ዘይተዛዘመን ምዃኑ ሓራ ኣብ ዘይወፀ ከባቢታት ትግራይ ድማ ገና ዘይተረአየን ዘይተዳህሰሰን ምዃኑ ኮሚሽነር እቲ ኮሚሽን የማነ ዘርአይ ገሊጾም እቲ ሕዚ ዝወፀ ጸብጻብ መንግስታዊ ኣፍልጦ ዝረኸበ ኮይኖም ነዚ መጽናዕትን ዳህሳስን ንምክያድ ልዕሊ 1.9 ሚልዮን ምልከታ ከም ዝወሰደ እውን ተገሊጹ እዮም እቶም ዝወፁ ጸብጻባት ገበን ጀኖሳይድ ክፍጠር ንዝኽእል ዳግማይ ጥፍኣት ንምክልኻል ክሕግዝ ከም ዝኽእል እውን ተመልኪቶሎም ከም ኮሚሽን መጽናዕት ጀኖሳይድ ትግራይ ክሳብ ሕዚም ዳግም ህንጸትን ሕውየትን ተጀሚሩ ኢልና ዓይን ድምድምን ዝበሉ ኮሚሽነር የማነ ዘርአይም እቲ ዝወፅእ መላእ ህዝቢ ዓለም ክፈልጦን ኣብ ተሓታትነት ንምስጋር ኣብ ዝግበር ጻዕሪ ኩሉ ሓጋዛይ ክኸውንን ድማ ጸዊዖም እዮም سقومت معراب تقراي سعيبو بالصقنا نحوحات دردر كم زغربة تحابيرهم بالصقنا أورومو قبل علي إرترا وتهدرا سقومت الموساد مدلاونا قبر 5 حيف اللاتيهم وأن علامة أبي حمد قبل علي إرترا زكايدو زلو ورار دما عسبنا بإثيوبيا من ملاس كم زخونة وتهدرا ليك أونتين داقل سوصاني حميهم እቶም ወተሃደራዊ ሊቃውንቲ ወሲኾም ከም ዝገለጽዎ ብልጽግና ኦሮሞ ዓሰብ እንተተቆጻጺሩውን ንህግደፍ ካብ ስልጣኑ ከም ዝኣልዩ ሓቢሮም ምክንያቱ ድማ ህግደፍ ክእለ እንተዘይክኢሉ ዓሰብ መሊሱ ክቋጸር ኢሉ ስለ ዝኣምን ይኽብሉ እቶም ሊቃውንቲ ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕጂ ዝካየድ ዘሎ ጦርነት ካልኣይ ኩናት ኢትዮ ኤርትራ እንተይኮነስ ኣብ መንጎ ብልጽግና ኦሮሞን ኤርትራን ምዃኑ ምሁራት ገሊጾም እቶም ምሁራት ወሲኾም ከም ዝገለጽዎ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ قود زلو خينات نتقرأ يخون أمحرا كام زي ملكات حابيرام بمسارة حسابتهم مهرات از خينات دليت بلسقنا أورومون من ملا أنبرا دليت إثيوبيا من ملا خام زي كونه قاليسام بفلاي دما حزبتا تقرأين أمحران از بلسقنا أورومو ودب إرتران مكوس أرز قبر زلو ورار كام زي ملكاتهم من ناتا قلس أي ركاب سلازي دما بحزب أمحرا لعل تختال زلوهم وننت ميدان بحزب تقرأي لعل تختال زلوهم وننت ميدان اتي عبل علي إرتراز كار زلو ورار بلصقنا أورومو زكايد زلو ورار انبر نإثيوبيا خام زي وكل الناقل سويركابهم مراح تقرأي وننتخونا ناتي عبل علي إرتران خكار كأقوات سنحوات تهدراو سوقمتي تحابرت نخونو بقاوي حمد نزق قرب اللهم حتى أي خون زبل حاسير ملس خام زحابو تفليتهم بمسارات كاب الفلات نازي ترخب حابريتهم أبي حمد معرفون فر تقرأي بلصقنا أورومو عبل علي إرتران زكايد وخينا دلوات نخونا خام زحادة تفليتهم
تفليطهم أبي أحمد درونات نفرت وجن معرفو نفرت مقالة معرفو نفرت أقصومن معرفو نفرت شرنتا تقيموني إرترا خدب كام زدال كام زجلسات حبيرهم يخون برما راح تجري أزيف تصوم يخون زبل ملسي كام زحابو تفليطهم بالسجن رومو على إرترا نز قبرت أرنت نفرت درونات نيتيبيا كاب تجري الناتل على أنت دبديبن تجري عودو وج أخذ كون موزق قراءات كالات كعنواز تحف حاسس يرا خمز خونه مهورات جالسهم بالسجن رومو أزيز فحاس خلتين سلطاني سقاتي ينزبلن مالتون تجرين إرتران كلتين بتخينات كتفان مقبار زعلم خمز خونه أتم مهورات جالسهم يخون برما راح تجري سلام أو حزب زيت كاملو معرفو نفرتين وتحضر أو قالت كوع العين فكرني لهم حاصير مرس خمز هابوز رخبنا يو حابري تردم بزيز كان قبل سجن رومو نحوحت ندرادر زبل حدش حتى كوان تقربم ما راح تحوحت جن كيفات بالسجن رومو سلاز تردهم حوحت نبالسجن كتحجز يا الكام حسابه يوانت كام زخونه تحابيرهم سلاز ما بالسجن رومو دقافي سنسلاز لهم الشعب يقطيمو خمزه يشنف تفليطهم زي خبركم تخاتلتنا انا الساعه زبلنا يوم حابريتاتات ناس يوم مسلون يروم نمكتالكم كابل بنا مسجن